سائين پيارا، جيڏي مهل دنيا وارا توکي ڌڪاري ڇڏن، گهٻراء نه، ائين نه سمجهجانء تون ڪو نڌڻڪو آهين، تون منهن مديني ڏي ڪري منهنجي سهڻي کي سڏ ته ڪري ڏس، تون سڪ مان درود پڙهي ته ڏس. اهو واقعو مون پهرين به شايد بيان ڪيو آهي. ته هڪڙي مسڪين ٿي ويو ماڻهو، ڪو وڏو امير هو، تاجر هو، دنيادار هو، زماني جا لاها چاڙها، مسڪين ٿي ويو، غريب ٿي ويو. هڪڙو ماڻهو اصل غريب آ، غريب ئي آهي، پر هڪڙو ماڻهو وڏو ٿي پوء جو ڪري ٿو، ڏاڍي ڏکي ڳالهه آ، ڏاڍي ذلت آ، رب شل بچائي، رب شل پناهه ۾ رکي. قرآن ۾ اهڙي ماڻهو کي محروم سڏيو ويو آ، جيڪو پهرين مالدار هيو، هاڻ ڪري پيو. هيو ته وڏو دنيادار، هيو ته وڏي ملڪيتن وارو، پر زماني جا لاها چاڙها آيا، ڪاڏي ويا ڪاروبار، ڪاڏي ويون ملڪيتون، ڪاڏي ويا مال، اهو مسڪين ۽ مفلس بڻجي ويو، جاڏهون ڪاڏهون قرضين اچي تپايس. گهر مون جي نڪري نه، هوڏهون هو قرضي ڇڪتاڻ، هوڏهون هن جي ڇڪتاڻ، گهر مان نڪرڻ ڇڏي ڏنئي. هڪڙي ڏينهن گهر ۾ ويٺو آ ته در کڙڪيو، ٻاهر نڪري ته ڪاري وردي وارا پهچي ويا. بابا هل، توکي جج صاحب گهرايو آ. هينئر جج ٿا سڏن اڳي هوندا ها قاضي. قاضي صاحب گهرايو. پڪڙي وٺي ويس پوليس قاضي جي ڪورٽ ۾. ابا فلاڻي ماڻهو تو تي فرياد ڪيو آهي ان جا 4000 دينار تو تي قرض آهي. چي ها قرض آهي. ڇو نٿو ڏين؟ چي سائين مان مسڪين ٿي ويو آهيان. ڪاروبار ٺپ ٿي ويو آهي. ٿيندا ته ڏيندس. قاضي چيو، هن جو قرض ڀر، جلدي قرض ادا ڪر نه ته توکي جيل ۾ موڪليندس. چي ته قاضي صاحب مون وٽ آهي ته ڪجهه ڪونه. چي ناهي ته به توکي قرض پرائو ادا ڪرڻو هو. چي ڀلا مون کي رات هڪڙي مهلت ڏي. هڪڙي رات مون کي ڇڏ، پنهنجي ٻچن کان موڪلائي اچان، گهرئون ٿي اچان، پوء جيئن وڻئي تيئن ڪجانء. گهر موٽي آيو، پر انهي پريشاني ۾ ويچارو منهن گهوماٽيل، ڪوماڻل، اکين مان لڙڪ وهنس پيا. گهر پهتو، زال پڇيو، ڇو ٿو روئين؟ چي ڳالهه هي آهي ته اڄ مون کي ڏسي وٺ، سڀاڻي مان جيل ۾ هوندس. هيئن مون تي فرياد ٿيو آ. قاضي کان هڪڙي رات جي مهلت وٺي آيو آهيان. گهر واري سياڻي هيس. چي گهٻراء نه، اسان ننڌڻڪا ناهيون، اسان جو لڄپال مديني وارو سائين آهي. او منهنجا گهر وارا پريشان نه ٿي، هاڻي اچ ته گڏجي سڀئي ويهي سهڻي نبي تي صلات پڙهون. ننڍڙا وڏا گهر جا ڀاتي تڏڙو وڇائي ويٺا پٿريون کڻي صلات پيا پڙهن صلي الله عليڪ يا رسول الله. صلي الله عليڪ يا صلات پڙهندي درود پڙهندي ٻچڙن کي ننڊ اچي وئي، زال به سمهي پئي، پر هن مسڪين کي ننڊ نه اچي، سڀاڻي جو سجهي پيو جيل. جيڏي مهل رات ڍلي وئي، بيگاهه وقت آيو، هن غريب منهن مديني پاڪ ڏي ڪيو ۽ عرض ڪري ٿو، محبوب ڪيو واهر، ڏاڍو ڏکن ستايو آ. محبوب ڪيو واهر، ڏاڍو ڏکن ستايو آ. ڌاريا به ٿيا دشمن، پنهنجن به ايذايو آ. تنهنجي تانگهه ۾ تڙپان ٿو، ڪر مٺڙا مهر نظر. تنهنجي تانگهه ۾ تڙپان ٿو، ڪر مٺڙا مهر نظر. تو ڪڏهن سخي ڪنهن کي خالي نه ورايو آ. روئي پيو، حبيبن کي سڏڙا پيو ڪري. ائين روئندي ڳوڙها ڳاڙيندي سڏڙا ڪندي ڪندي اک لڳي ويس، ننڊ اچي ويس. اڃا اک لڳي آ ۽ مديني واري جو ديدار نصيب ٿيو. سائين فرمائن ٿا منهنجا امتي گهٻراء نه، دلگير نه ٿي، تنهنجا ڏک لاهڻ جي لاء اسين اچي ويا آهيون. محبوبن ڪريمن پنهنجي شفقت عنايت سان هن کي اٿاري شفقت جو هٿ ڦيرايو آهي. سائين فرمائن ٿا دلگير نه ٿي، تنهنجي قرض جو اسان انتظام ڪري ڇڏيو آهي. هاڻي صبح جو علي بن عيسيٰ جيڪو وزير آ نه، علي بن عيسيٰ بصري جو وزير آ، ان کي وڃي منهنجا سلام چئجانس ۽ چئيس ته توکي 4000 دينار ڏيندو، تون پنهنجو قرض وڃي لاهه. چي منهنجا سهڻا، هو وزير، مان مسڪين، منهنجي ڳالهه تي يقين ڪري الائي نه ڪري، متان چوي ڪوڙ ٿو هڻين. سائين فرمائن ٿا، منهنجي نشاني ڏجانس. چئجانس تون مون تي روزانو 400 ڀيرا درود پڙهندو هئين، تنهنجو درود روز اطهر ۾ اسان کي پهچندو آهي. پر اڄ رات تون ٿڪل هئين، ٻه تسبيحون پڙهي سمهي پئين، اها نشاني ڏجانس، روز 400 ڀيرا پڙهندو هئين، اڄ 200 ڀيرا پڙهندو. سبحان الله سبحان الله. جيڏي مهل اٿيو، ننڊ مان اٿيو ته هاڻ کلي پيو. زال پئي چويس ته صبح رات روئين پيو هينئر کلي ٿو. چي هائو گهر واري، اڄ روئندڙن کي پرچائڻ وارو پيارو پرين آيو هيو. اڄ منهنجو سهڻو لڄپال نبي آيو هو، واما السائل فلا تنهر وارو نبي اڄ آيو هو. مون تي محبوب ڪرم نوازي ڪري ويا آهن. صبح جو سويل ويو علي بن عيسيٰ وزير وٽ. بابا مان نياپو کڻي آيو آهيان. ادا ڪنهن جو نياپو آ؟ چي ادا نياپو اٿئي مديني واري سائين جو. حسينڻ جي ناني جو نياپو کڻي آيو آهيان. هن کي وٺي پاڻ سان گڏ تخت تي ويهاري پاڻ اڳيون ادب جا گوڏڙا ڀڃي ويٺو، چي هاڻ ٻڌاء ته منهنجي سهڻي ڪهڙو نياپو ڏنو آ؟ هن سڄي ڳالهه ڪري ٻڌايس. چي هاڻي هي جيڪي جيڪو نياپو ڏنو اٿئي سو ورائي مون کي محبوب جو پيغام پهچاء. ڪئين ڀيرا ورائي ورائي نياپو ٻڌائين. چي هاڻي هي جيڪي حبيبن جو حڪم آ 4000 دينار اهي اٿئي. هي وري 4000 دينار خوشخبري جا اٿئي جو محبوبن جا سلام کڻي آئي. هي وري 4000 دينار اڃا ٻيا ٿو ڏيانء جو اهو وڃي پنهنجو خرچ گذارو وڃي ڪر. ها ڏي خبر سڏڙو ورنايو ويو يا نه؟ دانهن اگهائي يا نه؟ سائين پيسڙا کڻي ۽ سڌو ڪورٽ ۾ جو آيو. قرض گهرڻ وارو به حاضر هجي. هي به اچي پهتو. قرض گهرڻ واري چيو ته سائين ڪلهه پئي چيو ته منهنجا ٻچا لنگهڻ تي ويٺا آهن، هينئر رات جي پيٽ ۾ 4000 ان وقت ۾ وڏي ڳالهه هئي، ڪٿون آندئي؟ قاضي پڇيو ته رات ڪٿون آندا آهن پئسا؟ بس جو پڇيائين ڪٿون آندا ٿي ته روئڻ اچي ويس. قاضي صاحب جي پڇين ٿو ته پوء ڳالهه هي آهي. قاضي اٿيو. پوء هن جي نرڙ تي اچي چمي ڏني. من رآني في المنام فقد رآني، جنهن خواب ۾ مون کي ڏٺو تنهن سچ پچ مون کي ئي ڏٺو. تون اڄ محبوب جو ديدار ڪري آيو آهين، تنهنجو نرڙ چمان جو سهڻي جي زيارت تو ڪئي آهي. هاڻي جي اڄ محبوب توکي ديدار ڪرايو آ ته قاضي چيو تنهنجي طرفان قرض مان ٿو ڀري ڏيان. ها قرض گهرڻ واري چيو جي ائين آ ته پوء مون قرض ئي بخشي ڇڏيومانس. جڏهن جڏهن رحمت جا در کلندا آهن ته پوء هر پاسي ڏون سڻايون ٿينديون آهن. پوء هر پاسي ڏون. صلي الله عليڪ.